اینجا به نظرم حالا هجوم فوتبالی دسته کلوب مرکزی ورزش ارتش امکانیتی خیلی عالی بود و حساب کشوده می شود. نه هجوم‌های خوب رو با گل جمع بست میکرد. خود گزارش همون تکراری قلب خود رو فیلباز کرد. عبدالخلیل بورونوف ضربه و چه گلی است! عبدالخلیل بورونوف حساب رو برابر میکند. اگر برای متوجه بشوید رئیس این سفر پاس اجرا کرد از همین موقع. бозии футбол дар кишвари мо ҳамеша бо номҳои бозингароне зинда мемонад ки бо меҳнат сабр ва ҳунари худ роҳи дарозеро тай карда ба яке аз чеҳраҳои шинохтаи ин майдони рақобат табдил меёбанд. яке аз чунин бозингарон ҳамлагари пуртаҷрибаи дастаи клуби марказии варзиши артеш абдухалил боронов мебошад. масири корномаи варзишии ӯ пур аз роҳҳои пур аз машаққат, мубориза ва дастовардҳост. ارتش دور شریف پس بسیار خوب ضربه زده شود و حساب 2-0. چگونه پس و تو با یک رسیش تا اینکه او از ضربه 11 متر ضربه میزنه جانب دروازه رقیب. حساب 1-0 و نتیجه 0-1. دیگر چه فرق ایتومای حمله بازیگران کلوب مرکزی ورزش ارتش یک پس دیگر ضربه و گل. حساب 2-0. بعد در این دروازه دسته خوجاند می رود. خیلی عالی. کارگردان هم از آغاز حمله دوم می‌یابد حمله ارسال به داخل جریمه گل. ضربه با سر عبدالخلیل بورونوف دوبل میکند. من بالاتر اشاره کردم پس از پنالتی که این بازیگر فهمید که میتواند از یک گل بیشتر بزنه. ادعا می‌شویم که چند روز پیشتر دسته رگاتا دست در فینال جام جهانی من از خوردی وقتی تقریبا صنف 3 یا 4 بودم و همراهی همصنفم از نزد استادیوم میگذاشتیم که بچه ها اونجا مشق میکردن و ما رفته نگاه کردیم. با ما خیلی پسند آمد. بعد ما هم با خلاصه اومدیم که نزد همون سرمربی رفته پرسیم که ممکن است که ما هم با ما هم اجازه دید که ما هم بازی کنیم. بعد مربی گفت بله اگر خواهید از فردا بیایید تمرین رو شروع میکنیم. مربی اول من این عادل فضیلویچ می باشد از نویه جلالدین بلخی. در بین دسته ها بود توپ چرمی مسابقه ها می شد. ما اشتراک می کردیم و سزاوارای جای اول جای دوم می شدیم و ما بازیگر بهتری می شدم. چند جایزه ها دارم از دوره خوردی، افتخارنامه ها دارم در سینی خوردی و خیلی بازی خوب می کردیم. همین خیلی به اویا رسیدیم. از همون اوان یگان لحظه های فراموش نشونده است که از یاد شما نمیبره. هست وقتی در توپ چرمی ما در ولایت ختلان جای دوم رو گرفتیم و ما بازیگر بهترین شدم. اون دوره خوردی بود. من خیلی خرسند بودم که من به این جایزه سزاوار شدم. اونجا خیلی بازیگرای خوب بسیار بودم ولی ما رو بازیگر بهترین اعتراف کردم. ин мусобиқаҳои байнишаҳрӣ барои Боронов мактаби аввалини футбол гардиданд ва истеъдоди ӯро ба мураббиёни футболи касбӣ нишон доданд. ҳунару бозии ин ҷавони боистеъдодро мутахассисон зуд пай бурданд. соли 2010 ӯ ба ҳайати дастаи панҷшери ноҳияи Ҷалолиддини Балхӣ даъват гардид. дар ин даста Абдухалил бозии хуби худро нишон дод. соли 2010 буд ба фикрам 9 یا 10 در لیگ اول ما رو دعوت کردن دسته پنجشیر نویه جلالدین بلخی. ما آن سال در لیگ یکم سزاوار جای پنجم شدیم. در آنجا ما خیلی نقص برآمد کردیم. از حساب سرپرستی کم ترسوس بود. دسته ما خیلی تنقیسی میکشیدیم.
بعد سالهای 2010-11 خیلی خوب برآمد کردیم، سزاوار جای سیوم شدیم. بعد سال 2012 ما قهرمان لیگ یکم شدیم و آن سال من با زدن 25 گل مشرف شدم و نشانزن بهترین شدم. سال 2011 آخرش بود. بعد سال 2012 با لیگ عالی برآمدیم با دسته پنشیر. سال 2012 لیگ عالی رو تا آخر به انجام نرسوندیم. ما رو از مسابقه گرفتم. با چی سببی بود یادم نیست. بعد از آنجا ما رو به دسته خطلان حاضر بخش دعوت کردن. من در سال 2013 در دسته بخش قرغن‌تپه برآمد میکردم. در دسته بخش قرغن‌تپه خیلی خوب برآمد کردیم همون سالها. بعد از دسته خطلان ما رو به دسته روشن کلوب دعوت کردن سال 2014. ما در دسته روشن کلوب برآمد میکردیم. اونجا سرمربی معروف رستموف بود. اون سال دسته قریب همه جوانا بودن، از جوانا تشکیل کردگی بودن. ما همون سال خیلی خوب برآمد کردیم. یک سال در همان جا من یک موسم بازی کردم. بعد از دسته روشن باز به دسته پنشیر برگشتم. و ما سال 2015-16 باز قهرمان لیگ یکم شدیم و من در آن سال با زدن 36 گل نشانزن بهترین شدم همون سال و در مراسم و تنتنایی ما رو جایزه دادن. بعد همون سال 2016 به لیگ عالی برآمدیم. سال 2016 لیگ عالی دا یک دور بازی کردم، دور دوم. بعد به من پیشنهاد شد از دسته کلوب مرکزی ورزش ارتش. من سال 2017 با دسته کلوب مرکزی ورزش ارتش شرطنامه یک ساله به امضا رساندم و همان سال ما سزاوار جای سیوم شدیم با دسته کلوب مرکزی ورزش ارتش. مربی ها طاهر مومینов و سبحانی بود. من رو نقص استقبال گرفتم. من با دسته خیلی خوب مطابق شدم تیز و اونجا بازیگرای خوب بودن. همان سال لیگنرای بقوت بود. ما با اونها یه دیگر فهمی خوب داشتیم. ما همان سال با زدن 7 گل مشرف شدم در نیم موسم. اون در همون موسم گونه که اشاره کرده لیگیونرها بودن و البته برتری به بازیگران خارجی داده می شود و رقابت برای موقع، برای امکان بیشتری بازی مشکل می شود. چگونه رقابت ها صورت می گرفتند؟ دسته ما رقابت پذیر بود ولی من در هجوم کننده در حمله بازی می کردم و از دقیقه اول بازی می کردم تا به آخر. از من مربیان راضی بودن. همان سال ما سزاوار جای سیوم شدیم. بعد با من پیشنهاد از دسته بخش قرغن‌تپه شد. آنجا اصل‌الدین حبیب‌اللهیف بود مربی. ما هم با دسته بخش قرغن‌تپه باز یک بار دیگه برگشتم. آنجا هم بازیگران بسیار خوب مرا خوب پیشواز گرفتن. یک دیگر فهمی خوب داشتیم. بازیگران با مثل ایرج رجبوف بود اون سال، محمد علی صدیقوف بود، بازیگرای بچه‌های کلان بودن. یک دیگر فهمی ما خیلی خوب بود اون سال.
ما سزاوار جای پنجم یا ششم شدیم همون سال. خیلی موسم خوب بود. چند بار بازیگر دور، بازیگر بهترین هم شدیم اون سال. سال 2019 باز با کمی از سبب اویلوی باز برگشتم به کمانده پنشیر نویا جلدین بلخی. آنجا یک موسم دیگر لیگ یکم بازی کردیم، جای سزاوار جای سیوم شده بودیم. بعد سال 2020 به دسته فیضقه نویه اوسی ما رو دعوت کردم. در دسته فیضقه نویه اوسی سرمربی تویر مومینوف بود. آنجا ما خیلی خوب برآمد کرده بودیم، محیط خوب بود، سرمربی بازیگرای خوب بودن و دسته خیلی بازی‌های شوق‌آور بود. اون سال من با زدن 10 گل مشرف شدم. اون سال در لیگ اولی خیلی خوب برآمد کردیم. بازیگرا و سرمربی از من خیلی راضی بودن. بعد از آن سال 2021 من باز به دسته روشن کلوب دعوت شدم. دسته روشن کلوب اون سال خیلی بازیگرای نو رو دعوت کرد. لیگانروی خوب بودن اون سال. با ما خیلی سرمربی ما بویر گامبردیف بود. خیلی مربی خوب، تاکتیکای خوب داشت. ما با اون در عادت کردیم، یا دیگر فهمی خوب داشتیم. دستمو رو خوب پذیرایی کرد. خیلی بازی‌های نغز نشان میدادیم. اون سال ما سزاوار جای دوم شده بودیم در چمپیونات و با لیگ افریقا برآمدیم سال 2022. و در آنجا من با زدن 10 گل سزاوار شده بودم و بازیگر بهترین شده بودم در ولایت ختلان. یکی بازیگرای بهترین بودم. جایزه ها با ما سپاریدن در ولایت ختلان، رئیس شهر، رئیس ولایت. بعد از دسته روشن مرا با دسته ریگر تدس دعوت کردم. دسته ریگر تدس خیلی دسته خوب بود. اونجا سرمربی علی رشید محمدوف بود. اما خیلی دسته خوب است. ریگر اونجا رفته مشق تمرین های خود رو سر کردیم. دسته خیلی دسته پرقوت بود، بازیگرای خوب بود. همون سال از سرشوی موسم ما خیلی بازی خوب و شوق‌آور نشان دادیم. من نیم موسم در ریگر تدس بازی کردم. از اونجا بعد با دسته حاصلات فرخار به اجاره رفتم. نیم فصل با یک سال دیگه در دسته حاصلات فرخار بودم. دسته حاصلات فرخار هم خیلی دسته خوب بود. اون سال سرمربی امین سبحانی بود. بعد موسم نو علیشیر توختایف رو تعیین کردم و ما خیلی با علیشیر توختایف خیلی دسته پرقوت تشکیل کردیم. بازیگرای خوب بودن. ما توانستیم در اول موسم خیلی بازی‌های شوق‌آور، جالب، مبارزه‌های خوب بر ضد دسته‌های استقلال، کلوب مرکزی ورزش ارتش، دسته ختلان یکی از بهترین ها بودیم اون سال. خیلی نتیجه خوب هم بود. بعد از دسته حاصلات اون موسم به اتمام رسید. باز به دسته ارتش دعوت شدم.
خیلی خوب اقبال گرفتن، پیشواز گرفتن. اون سال شمس‌دین قاسمی با فیضعلی دولتوف بود سرمربی. من در اونجا تیز خود رو نشون داده، جای خود رو گرفتم، بازی‌های خوب میکردیم. همون سالی من آمده بودم سزاوار جای چهارم شده بودیم. سزاوار جای چهارم شدیم. بعد از آن سال بعدش سال گذشته خیلی بازی‌های شوق‌آور خوب نشان دادیم. از مربیای خوب بودن سزاوار جای سیوم شدیم. اما در لحظه‌های آخر کمی نتوانستیم که با همون رقابت اساسی از حسابی نمیدونم حسابی چی باشد نتوانستیم که برای جای یکم مبارزه بریم و سزاوار جای سیوم شدیم. سال قبل من به دست خیلی یاردم خود رو رساندم. با زدن 6 گل موسم رو تمام کردم. من رو حلوار بهترین اعتراف کردم. Нуриддин Ҳамроқулов, дастаи Вахш, Абдухалил Буронов, клуби марказӣ Варзиш Артиш ва Шериддин Бобоев аз дастаи Равшан. ин ҷоиза насиби кадом бозингар мешавад? барои мо ҳам маълум нест. ҳозирини гиромӣ, беҳтарин лаҳзаи ҳассос, беҳтарин ҳамлагари лигаи олӣ Абдухалил Боронов муборак бошад. дар корномаи варзишиятон ҷароҳатҳо буданд ки моро аз футбол дур кард ва кадом солҳо ба миён омад? ман рости гап то имрӯз ягон бор нашудааст ки ҷароҳати вазмин гирифта бошам ва худо хоҳад то анҷоми корномаи варзишиам ин корҳо нашавад. худо хоҳад то ин рӯз ягон бор ҷароҳат нагирифтам. ягон бозии фаромӯшнашаванда ҳаст дар карьераи шумо ки фаромӯш намекунед натиҷаи онро? бозии фаромӯшнашаванда соли 2017 бо дастаи Истиқлол бозӣ мекардем дар шаҳри ҳисор. дар он ҷо мо бо ҳисоби 3-3 бозӣ ба анҷом расид. то дақиқаҳои охир мо бозиро бурда истода будем ва ман голи сеюмро ба ҳадаф расондам. дар дақиқаҳои 90 буд ба фикрам Истиқлол ҳисобро баробар кард. ҳамон бозӣ хеле бозии фаромӯшнашаванда пурҳаяҷон буд. барои нигоҳ доштани ҳолати беҳтарини варзишӣ чӣ машқҳоро анҷом медиҳед? барои хуб нигоҳ доштани ҳолати варзишӣ ман ба машқҳои беғарз аз машқҳое ки даста мекунам бо худам ба танҳоӣ бо машқҳои ҷисмонӣ пеш аз мавсим дар ноҳияи мо бисёр ҷое аст ки машқҳои пеш аз мавсимро хуб анҷом медиҳам то ба мавсими нав омода бошам. дастгирии мухлисон чӣ гуна аст? дастгирии мухлисон хеле хуб аст. манро фикр мекунам аз хурдӣ мухлисӣ мекунанд, дастгирӣ мекунанд. кадом дастае нарафта бошам маро хеле хуб пешвоз мегиранд. хеле мухлисо маро ҳатто аз дигар дастаҳо ба дигар дастаҳо мегузаранд. вақте дар он ҷо бозӣ мешавад маро иқбол мегиранд, истиқбол мегиранд бо қарсакҳо. хуш омадед, раҳмат ки шумо будед дар дастаи мо. хеле маро хуб
استقبال میگیرم. орзуи бузурги шумо дар футбол? ҳар як бозингар орзу дорад ки дар тими миллӣ баромад кунад ва ман чанд бор ба тими миллӣ даъват шудам, вале боре бозӣ накардам ба тими миллӣ. чанд бор даъват шудам дар ҳайати захиравӣ бисёр даъват шудам, вале боре бозӣ накардам дар тими миллӣ. орзуи ман акнун ҳамин буд ки дар тими миллӣ ёрдами худро расонам ва тоҷикистонро дар арсаи байналмилалӣ муаррифӣ кунам. дар 5-10 соли оянда худро дар куҷо мебинед? ростӣ ман ба курсҳои сармураббигиам хондам ва дар оянда мехоҳам сармураббии хуби муваффақ шавам ва ба ҷавонони ҳозира таҷрибаи худро фаҳмонам, ки онҳо ба натиҷаҳои хуб дар арсаи байналмилалӣ худро нишон диҳам. мехоҳам ки оянда як сармураббии хуб шавам, ки ёрдами ман ба ҷумҳурии Тоҷикистон расад. ба ҷавононе ки мехоҳанд футболбоз шаванд чӣ маслиҳат медиҳед? ба ҷавонҳои ҳозира ҳаминро гуфтаниам, ки фақат машқ, тамрин, кор кунанд, аз худ боварӣ кунанд, ба худ боварӣ кунанд, ки метавонанд аз будаш мебароянд ва ҳаракат кунанд, ки калонҳоро ҳурмат кунанд ва меҳнат кунанд. фақат кор, тамрин. зарба ҷониби дарвозаи Саравшан ва гол.